بالکل دا مو د خدای سره وعده ده چې دغه ښځه ته وې دا کړی سراو دا ته ورته یې په خبره دی د په خبره غنوم ये पास्तीस वो ये मुसलमान वो पुलोस बकर से वो सुना ने पुबादोर से पूछ रहा इताब पर खजा गिरुमन ताकि पास्तीस में के ताकि तो खजा ताकि पास्तीस है अंग्रेजी तालीम बादोर सुना वो अंग्रेजी इलाज जैसे डॉक्टर संगा सुधा हुई ना जैसा ये इलाज करी ये डॉक्टर पर खजावे गिनू मन तो खुदाई में लगा चली होता डॉक्टरों ने तमियाई कचरे जैसा बीमारी बेटा चला पुमा काजा बुका तो दे खुदा डॉक्टर हुआ अब कौन सा मलेरिया पुदा तीसरो ټول بدن کرانک ته سزا په غولیان ته سزا ودای چې میټر والی په پداتي ورکسر دي نه د تلوک بچیا ملاریا پتی ژوند دا ته د خزه ډاکټر و دا په دې باندې دا په کړیو شغالې په بختوار قصب داودانی چه قصب ما سر نیم سر پاگو شروکا به قصب ما یور پکا غرسه و تاونو گوری یعنی پا پیتا و تا وچایی به دو تاورکی به دو سولن ایدا یقین وی چه مضبوط شاوی چه پا پیروی تنن چه نگرد ورنشی به زو تا یون سو چه دزم طلاق بچیا پا سر نیم سر پاگو شر پر خود از رو وچه وینه وچه کلی وکرنه ده من غصر وطنیه دیگه پتا نکا ساکنی لواندی شرلی که شاگوله ککلا اوگیه و چه بزرد تا دناسی پر سون بود سدنه راشی تاب پر سوزا گنو من دمرا چمستا چه تو تا سوزا شاپینگ رکی دمرا چمستا و بزرد سه چه اوتا بینه که خیل دنلا تیلیا به اوتا لاکی بیا آره بیلی اول خوشحال وزیر گونون چه کجال وزیر موده پختو خدای دیتا کسامی چه ده پیدو کرد ای وزیر دلوسا پدوتلا سکوله شه ای مو بدن تا دمرا تکلیفی نه ورسدل لکه په د اسمان څخه غاڼه برښنو وزیره ای پتر منیر بچیا دا قرآن کې پتر مقرر کړو تو د سزا وزیر او دا داس سره پیاوران کا پتر خورا تو د سزا پښتینو او مقرر کړو نه پتر یا اس په پکړیو جاګات ته مودا برخت استویایه वो तकत तस्तवी आप पाकिस्तान से मुचन गणंदी ना बड़ा उलगा उलिया गणंदाई हुई ब्यादे से कुई दादे मुचन गणंदी मसाई बोला चल पाकिस्तान ता मौका वेलोरियो खुदाई में भी नहीं वो दुनिया में भी नहीं सारा दर चले तकबीर है कब पाकिस्तान से मो बंदे 400 जुर्म सजो सारा दर चले तकबीर भी मैं दे मौका हुई आई थी पाका खसे उमर واسطه نه ابل اورې درې څه ګاډي ته چې کېدله یا کلندر لاک کو چې دا سړی وستاره شي چې دا څه مخ شي چې څه نو ست دي وستاره یو سړی سره اکثر لګایو هغه کو چې له دغه ته کوس دمره خو قدر نه اصله په جواب څه وتاو یای چې دغه ته کوس و قدر په دنه نه راځي او خو قدر نورونه کو نه ورکول ابلاو تایی چه هلیون نیجا دیتایی چه غیبه تا خدای نیجا سده پیدا کریه خو چه دنوران کنه ولی ولکای دیه پو ماین دخینو من ماو تایی چه که دنوران ننگه دلا هر اولاد بده چون اشکر سر اولا چه میشکره سلر ننگ دی میشکره هند آخر سده پیلاندلی وستا چه اصلی ده زم طلاق شمون بس دینه را گرمزو کچریه Abedilão, olha, Abedilão.
بجلی موتا ایسا پہلے پا بجلی پا باغ بجلی بوندے نا پرونو بوندے موتا سزا نرنی دیکھے ویلے تو خدای میں لے بہتری واسطہ چے چلے میرو سزا پا بجلی غیول کئی نا نن سبا اورتا گورا دسم طلاق زمنے تا اے بالے بجلی والی ڈبل بیڈ سے دے تما کئی ہے ڈبل بیڈ سے چت زرل کا بدو نا پھڑی بیری زرل سے پاس پلس دو پارٹنرشپ گرا زمنے دی تو بازار سر وطن ہے دیتا سے پکڑیو سیک چنن سبو خیر لی ودائی بے پچاک سے سرک شلی بے پلورو تاویائی چه ڈبل بیڈو تاو کا کٹاو تا جوڑا کا ریٹرینو تا جوڑ کا بیزو تایریان سے چزم طلاق بچیا پتے کو پہلے چمونے اپالا کئی پمک یا پریشن کئی یہ پا ڈبل بیڈ سے گڑی تو دے شدے پاشتین ہو گئی واسطے کیا چیزی پکڑ وقا پتانا سے اصلی پایمانون ملون دی وہ دا چولے تاوی آئی چه نن نباد چه ملا جماعت تک نگاشی تا چه روزت تا ده خز ملاو ملا پسے تو زمانی نہ نکیش واخو بارا دی وجہ سیف گئی چه بار دی پس سرحاد سے چرے بارستا اور نویلی نکلا چه پٹول سرحاد میں بار نہ جوڑ کے بے میں منوش رحمان بار اصلی دے تلوت واویل کی شرائی دے شدے پال رحمان وہ کاری گلازیم تا ورشی درائی ورکی دی ورسرا درائی نا دے زم طلاق زمونه چه ملون دے ورکی بوزونی پا دنه سوس کستیم نراشتا پتانا سے دی پکڑ والله ہوتی نا نا